لیکن اڄ تاں ہر بندہ آہدے میاں اساں جو ونڄوں بیمار کوں پچھݨ، کیا اساں کنے آئے ہن؟ یا میں ونڄاں تاں انہاں کوں تاں فائدہ تھیسے جو لوک اکھیسن میاں ڄام تے خان انہاں کنے آئے ودے ہن، اساں کوں کیا فائدہ ہے جو اساں غریب کنے ونڄوں؟ لیکن حضور دے رنگے ہوئے، میں کئی واری عرض کیتے جو حضرت سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن میاں اڄ تاݨی میں علی کہیں نال برائی نہیں کیتی۔ وے سوہݨا ہوویں علی تے کریں برائی تاں تھی نہیں سڳدا۔ فرمائے یار جیویں برائی کائنی کیتی میں اچھائی وی کائنی کیتی۔ وے سوہݨا اے اچھائی تاں کرݨ والے وے۔ فرمائے نے قرآن پیا آہدے من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا۔ اللہ فرمیندے جیڑھا کجھ وی بندے کریندن او اپݨی خاطر تݨ ودے مریندن۔ اللہ سئیں آہدے جیڑھا کجھ کیتے وے اپݨے فائدے کیتے کیتے وے، بھلا میں ٻنہیں کوں کیا فائدہ ݙتا؟ اڄ آہدن نا سئیں جنازہ جو ونڄ پڑھوں، اساݙے رلݨ نال تاں انہاں کوں فائدہ ملسے، اساں کوں کیا فائدہ ملسے؟ لیکن نبی سئیں فرمیندن جیویں رلݨ نال ہوں نکھڑے سڄݨ کوں فائدہ ہے، تیکوں ہی ملسے۔ میݙے آقا کریم فرمیندن جیندے جنازے وچ 100 بندہ ہووے، جنازہ ہی پڑھے تے ولا اوندے حق دعا مغفرت دی چا کرے، جے جیݙا گناہگار ہووے، 100 بندہ جیں ویلے دعا کرے، اللہ سئیں خالی کائنی ولیندا۔ اللہ سئیں فرمیندے ہݨ سارے آہدے کھڑن چنڳا ہا، اے گناہگار ہے تاں میکوں پتہ ہے یا ہیکوں پتہ ہے، سارے تاں آہدے کھڑن نیک ہا، بس ہݨ گناہ مٹا چھوڑو، ہݨ نیک ہے۔ بخش ݙیندے اللہ سئیں۔ تے ول سرکار کرم کریندے ہوئے تے غریبیں تے رحم کریندے ہوئے ڄاݨدے ہن جو ایجھے لوگ وی ہوسن جو غریب دا کتا جو بیمار تھیسے، وݙے چھوٹے پچھݨ ونڄ کھڑسن، تے جے اگر غریب دا نوجوان پتر جو مر پوے، اوں کنے کوئی نہیں ویندا۔ حضور سئیں فرمائے، متاں کہیں غریب دے جنازے دے وچ 100 آدمی کٹھا نہ تھیوے۔ میݙے آقا فرمائے نے، جیندے جنازے وچ 40 بندہ ہووے، جنازے دے بعد دعا چا کریسے، فرمائے نے، او ہی اللہ سئیں بخش ݙیسے۔ حضور کریم دے رنگے ہوئے، ولا رحم آئے حضور کوں جو متاں کہیں غریب دے جنازے وچ 40 بندہ کٹھا نہ تھیوے۔ سرکار فرمائے، بھاویں جتنی تھوڑے ہوون، ست بندے جو ہوون، ترائے صفاں چا بݨاون۔ فرمائے نے ول اوندے حق اچ ہتھ چا اٹھاون۔ اللہ سئیں فرمیندے، میں اونکوں بخش ݙینداں۔ ہاں سئیں، ݙٹھے وے اساݙے ونڄݨ نال تاں اے ہوں کوں بخشش ملی، اساں کوں کیا ملیا؟ سرکار فرمیندن، تیکوں انعام ملدے۔ سئیں کیا انعام ملدے؟ فرمائے نے جیڑھا بندہ ثواب دی نیت نال رب دی رضا دی خاطر پندھ کریندے، جݙاں مومن دا جنازہ ادا کریندے، اللہ سئیں اونکوں احد پہاڑ جتنی نیکیاں ݙیندے۔ اے احد پہاڑ جنہاں دی اللہ سئیں قسمت چمکائی ہے تے ݙیکھ آوے کہ جیݙا سئیں احد پہاڑ تے اتنی نیکیاں ملن، اتنی وزن جو ہووے نیکیں دا، احد پہاڑ جتنی انعام ملیا یا نہ ملیا؟ سرکار فرمیندن، صرف جیڑھا اے جنازہ پڑھ تے ولیا ہے، احد پہاڑ جتنی اونکوں نیکیاں ملسن۔ تے جینکوں رحم آئے جو یار مونڈھا ہی ݙیواواں چا، قبر تک پڄاواں چا تے دفناواں چا، فرمائے نے ݙو دفعہ احد پہاڑ جتنی نیکیاں ملسن۔ اسیں چلو اے تاں سݨ گھدوسے تے بیمار کوں جو پچھݨ ونڄوں، اے تاں ہوں کوں لوک ݙیکھسن تاں کہسن، واہ واہ یار، او ملک ڄام خان ہی کنے آیا ودا ہا، اساں کوں کیا فائدہ ہے؟ سرکار فرمیندن، جیڑھا بندہ رب دی رضا دی خاطر کہیں بیمار کوں پچھݨ کیتے ویسے، رب اتنی کرم کریسے، جے سویرے کوں ویسے، سویرے کنوں لا شام تاݨی 70,000 فرشتہ اوندے کیتے مغفرت دی دعا کریسے۔ فرمائے نے جے شام کوں ویسے، ول سویرے تاݨی 70,000 فرشتہ اوندے کیتے بخشش دی دعا کریسے۔ او یارو، ایمان نال آکھو ہاں، 70,000 فرشتہ منگے دعا تے قبول چا کرے میݙا خدا۔ ایمان نال آکھاں، انعام ملیا یا نہ ملیا؟ ولا سرکار فرمیندن، جتنی پندھ کر تے کہیں بیمار کوں پچھݨ پیا ویندیں، ایویں نہ آکھیں جو ایویں عام جا تے ٹردا وداں۔ فرمائے نے جے میں کنوں پچھیں، ایویں سمجھ جو جنت دے باغ دی سیر ودا کراں۔ اتنی انعام حضور دے رنجے ہوئے، پر او سارے کم تاں ساکوں سوکھے لڳدن، لیکن جیڑھا سخاوت والا کم ہے جو غریب کوں کھواوݨ والا یا اللہ دی راہ وچ رزق لٹواوݨ والا، او اساکوں اوکھا لڳدے۔ لیکن قسم رب دی، جیڑھا اوکھا کم ہووے، ݙکھا کم ہووے، انعام اوندا زیادہ ہووے۔ حضور دے رنگے ہوئے، اللہ سئیں کتھائیں کائنی آکھیا جو نماز پڑھݨ والے کوں یار بݨیندا، روزے رکھݨ والے کوں یار بݨیندا، حج کرݨ والے کوں یار بݨیندا۔ فرمائے نے، السخي حبيب الله ولو كان فاسقا۔ سخی ہے جیڑھا میں رب دا یار ہے، بھاویں جے جیݙا وی گناہگار۔ فرمائے نے، جتنے وݙا گناہگار ہیں، جے سخاوت رب دی راہ وچ چلیندی، مسجد تے مدرسے دی خبر ہی رکھیندی، غریب بیوہ یتیمیں دی فکر ہی کریندی۔ فرمائے نے، ایویں عام بندہ کائنی، میں رب دا یار۔ تے جیں کوں اللہ سئیں یار بݨاوے سئیں، او مقدریں والا ہے یا کائنا؟